شلونكم؟ شخباركم؟ ولهت عليكم حيل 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 حيل، ولهت عليكم. اليوم ان شاء الله الفيديو راح يكون عن اني راح اعلمكم فكرة غير راح تفجر ام العالم. okay، اليوم الفيديو عن اننا راح يعني اعلمكم شلون تشيلون ال lag واسباب ال lag وليش يجي ال lag. شنو هو ال lag؟ ال lag هو التعليق باللعبة. يعني مثلا روبلوكس معاك متعلق، مثلا بروك هافن مثلا، شلون اقول؟ إيه، اول ما تدخلون، ما ادري شلون افهم. تعالوا خلونا نروح هناك، نروح هناك، خلينا نمشي. مثلا الحين دخلنا اللعبة، بداية اللعبة، بعدين اول ما تدخلون، مثلا تقولون لأي واحدة او اي واحد، تقولون hi مثلا. okay، الحين انا قلت hi، هذا كلمة الجني، كتبت hi ورسلت، راح ارسله. okay، رسلته، مثلا ما ظهر لي. ليش ما ظهر لي؟ وقف ال خلونا نبعد من الناس عشان ما يردون علي. okay، المهم انه راح يكون يعني اول ما تدخلوا راح يكون مو موجود، والتعليقات، يعني التعليقات، يعني هذا الشات، اي الشات موقف عندكم. شنو هو سببه؟ هو سبب ال lag. يعني اول ما تدخلون اللعبة اللبس ما يسوي معاكم وكذا، يعني هو راح يكون يعني من ال lag. وشلون ناخذ ال lag وشنو سبب ال lag؟ السبب ال lag هو يعني سبب ال lag يعني انه شلون يعني هذا اكثر شيء يعني مساحة تليفونك او تليفونك، نفس الشيء، يعني مساحة تليفوناتكم أو ايباداتكم أو جهازكم اللي الحين تشوفون فيه أو تلعبون فيه، اللي تستخدمونه، مليان، يعني كله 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 ألعاب، يعني في ألعاب. إذا يعني شلون يعني نبغى شلون إيه، يعني كله ألعاب إيه، يعني ألعاب، وبعد أكثر شيء يكون المساحة يفجر أم المساحة الفيديوهات. تخيلوا أنا عندي فيديو قبل في، إذا رجعت للتلفون القديم راح تشوفون شو اسمه، ما أتذكر، إيه، راح تشوفون فيديو من 5 سنين تقريبا، صار له يعني كم جيجا؟ 2 جيجا. تخيلوا guys، ماخذ 2 جيجا على المساحة كلها. شنو هذا؟ لا، يعني لازم إيه، إذا ما تبغونه يعني تمسحون الأشياء، الفيديوهات والأشياء اللي ما تحتاجونها، علشان تخفف لكم المساحة، وهذا يساعد عشان اللعبة تسوي لكم. ونفس ما قلت لكم، هي من الألعاب ومن الفيديوهات، والصور ما تاخذ مساحة حيل، يعني الصور بتاخذ أقل حيل حيل قليلة. مثلا يعني الحين تحملون فيلم مثلا ياخذ مساحة، بعد تحملون مسلسل ياخذ، يعني تحملون أي شيء، يعني تشوفونه أو شيء تمسحونه، يعني نفس أنا ما قلت لكم، الفيديوهات يعني إذا ما تبغونها تمسحونها. والحين إيه، شلون نسيت. يا guys، انا صرت انسى حيل. انا قلت لكم شلون ناخذ ال lag، اننا نمسح الاشياء. ال lag هو التعليق، نفس ما قلت لكم، التعليق باللعبة او بروبلوكس. نفس انا برج الجحيم، تعرفون هذا Tower of Hell؟ اي، كل ما ادخلها عبارة عن lag lag lag. ما صرت العبها لان كلها lag. ما يعني تكون، شفتوا العداد اللي فوق يكون 8 دقايق؟ انا يوقف فجأة كذا وانا العب واشوف الناس وقفوا، الا ما فجأة يرجع، يعني يرجع يروح ال lag، واشوف العداد تحول بثانية واحدة الى 1، يعني باقي دقيقة واحدة، والناس صارت اللي فوق واللي تحت واللي بعده. يعني شفتوا ال lag؟ يعني Tower of Hell هذه من اكثر الالعاب اللي تكون علي lag. انا صرت احاول اني امسح. تلفوني عبارة عن مساحة مضغوطة، عجينة، طخ طخ، ادخل اي فيديو صورة احطه ما امسحه. عشان كذا صرت احاول اني. اني اخذ الفيديوهات، امسح الفيديوهات، يعني احاول يعني وامسح الالعاب اللي ما ابغاها. نفس انا في العاب حيل ما العبها، شنو اسوي فيها؟ اروح امسحها، اخلي في مساحة علشان يعني مثلا ابغى اصور، مو لازم اروح امسح علشان تكون في مساحة. فهمتوا شلون قصدي؟ كذي يعني guys. وفي كثير ناس، كثير كثير ناس قالوا إنه خاصة في ناس يقولوا لي Tower of Hell تعلق حيل، يعني مساحتها يعني فيها مو جيجا، شنو جيجا؟ انا قاعدة احمل، لا، فيها تبغى نت حيل وفيها lag حيل بالنسبة لي. في ناس زي الفل، يعني تجنن، حدها تجنن. okay، مرة جربتها بايباد صديقتي. okay guys، كانت تجنن، حرفيا كان النت صافي وكانت اللعبة صافية، ما فيها اي تعليق. okay، هذا هو اللي ما فيه lag. يعني ان شاء الله استفدتوا انه شلون ناخذ ال lag وشلون شنو اسباب ال lag وشلون نسويها. بس والله guys، هذا كان فيديو لليوم. لا تنسون ال like والاشتراك وتفعيل جرس التنبيهات عشان يوصلكم كل جديد. وبس، bye.